سموري سنڌ جيان کپرو ۾ به آواز ٽي وي سڏ تي سنڌ سدا آباد هجي جي سري هيٺ اعلانيل ثقافتي ڏهاڙي کانپوء ثقافت جا رنگ نکري آيا آهن. کپرو ۾ قومي شاعرن سنڌ امڙ جي شان ۾ شاعري ٻڌائي واهه واهه ڪرائي ڇڏي آهي. رپورٽ ڪري رهيو آهي اسد شاهه. ٽوپي اجرڪ پٽڪو ڪهاڙي، ٽوپي اجرڪ پٽڪو ڪهاڙي، آهي اسان جي سڃاڻپ يار، سهڻا ماڻهو ٻيا به هزار، سنڌي ماڻهو پڌرا لکن ۾، لکن ۾، لکن ۾ سهڻا ماڻهو ٻيا به هزار، سنڌي ماڻهو پڌرا لکن ۾، لکن ۾ سهڻا ماڻهو. آواز ٽي وي نيوز پاران سنڌ سدا آباد هجي جي سري هيٺ ثقافتي ڏينهن ملهائڻ جي اعلان کان پوء جتي سموري سنڌ ۾ ثقافت جا رنگ نکري آيا آهن اتي کپرو ۾ به سنڌ جي ثقافت عروج تي آهي. آواز ٽي وي نيوز جي سڏ تي کپرو جي قومي شاعرن ثقافتي مشاعرو ڪوٺائي سنڌ امڙ جي شان ۾ گيت ۽ شاعري ٻڌائي ڌرتيء کي عظيم ڀيٽا پيش ڪري واهه واهه ڪرائي ڇڏي. سنڌي ٽوپي پٽڪو اجرڪ سنڌي ٽوپي پٽڪو اجرڪ سنڌي پائي ڪن سينگار سنڌي پائي ڪن سينگار سنڌي پائي ڪن سينگار سنڌ هجي آباد سدائين سنڌ هجي آباد سدائين گهرون دعائون ٿا هر وار گهرون دعائون ٿا هر وار گهرون دعائون ٿا هر وار سنڌ هجي آباد سدائين سنڌ هجي آباد سدائين. ڏنو سڏ آواز نيوز ڏنو سڏ آواز نيوز او رهي سنڌ سدا آباد او رهي سنڌ سدا آباد. ٽوپي اجرڪ وارا گڏ ٿيو، سنڌ امڙ جو آهي سڏ ٿيو، آهي سنڌڙيء ۾ شهباز، آهي سنڌڙيء ۾ شهباز، او رهي سنڌ سدا آباد. ثقافت سنڌ جي آ سڀ کان نرالي، پينگهه ۾ ڏني آ جيڪا جيجل پرولي، سنڌ پنهنجي ڌرتي وڏي ڀاڳن وارا آهيون، سڀئي گڏجي سنڌي ٿا ثقافت ملهايون. اجرڪ ٽوپي پٽڪو جنهن جو شان آ، پنهنجي رلي کٿي جو به ملڪن ۾ مان آ. سهڻا لڳون ٿا ڏاڍا، سلوار خميس ٿا پايون، سڀئي گڏجي سنڌي ٿا ثقافت ملهايون. سنڌ ۾ رهي نه ڪر تون سنڌ جون گلائون، ڌار صوبي جون ڌاريا ڇڏي ڏي دعوائون، سنڌ ۾ ڪر تون سنڌ سان سچايون، روز سنڌ ڌرتي جا گڻ اسين ڳايون، سڀئي گڏجي سنڌ جي ٿا ثقافت ملهايون. ٽوپيون اجرڪ پٽڪا پائي، مرليون بينون چنگ وڄائي، ڪرڻي چوڏس آ چونگار، سنڌ جي ثقافت ڪرڻي آ نروار، ٻڍو چوي ٿو ٻار. گهوٽن سان گڏ ڄاڃي ايندا، ڪنوار نماڻي نيئي نيندا، ڳوٺ سڄي ۾ ٿيندي هٻڪار، سنڌ جي ثقافت ڪرڻي آ نروار، ٻڍو چوي ٿو ٻار، سنڌ جي ثقافت ڪرڻي آ نروار. مال وٿاڻن ڏانهن ورندو، ڌڻ ڌنارن ساڻ ڪڏندو. چڙن جي ٿيندي پوء چونگار، سنڌ جي ثقافت ڪرڻي آ نروار. ٻڍو چوي ٿو ٻار، سنڌ جي ثقافت ڪرڻي آ نروار. تنهنجي سونهن مٿان قربان وڃان، ٽوپي اجرڪ تان قربان وڃان، آء سنڌوء سان منهنجو چاهه، اي سنڌ منهنجي ماء. آ تو ۾ منهنجو ساهه. ڪو ڌاريون تو تي وار ڪري، اهڙو ڏينهن ڪڏهن نه الاء ڪري، ڪڏهن ڪوسو لڳي نه واء، اي سنڌ منهنجي ماء، اي سنڌ منهنجي ماء. جيڪي تنهنجا ٻيٽ کپائن، ڄڻ ٿا پنهنجا پيٽ ڪٽائن. آهن ڪوڙا سڀئي لاهه، اي سنڌ منهنجي ماء، آ تو ۾ منهنجو ساهه، اي سنڌ منهنجي ماء، آ تو ۾ منهنجو ساهه. ثقافتي مشاعري ۾ آيل ادب دوست ماڻهن توڙي شاعرن آواز نيوز پاران اعلانيل ثقافتي ڏهاڙي جي ڀرپور حمايت ڪندي چيو ته ثقافتي ڏينهن عيد جي ڏينهن جيان ملهايو ويندو. اسان جي ثقافت جو ڏهاڙو اسان کي ملهائڻ گهرجي اسان جا شاعر سگهڙ اديب جيڪي سگهڙ جيڪي ڏور ڏين ٿا بيت ڏين ٿا اها هڪڙي سڃاڻپ آهي سنڌ جي ۽ اڄوڪي جيڪو هي ڏينهن آهي اسين اهو ڏينهن عيد جي وانگر ملهايون ٿا سنڌي سمورا سنڌ ۾ توڙي پرڏيهه ۾. اسين اهو ڏينهن باقاعدي سان پنهنجي ڳوٺن، واهڻن، وستين، جهرن، جهنگن ۾ تمام انتهائي خوشي، جوش ۽ جذبي سان ملهائينداسين ۽ سموري سنڌ ان ڏينهن جرڪندي، سموري سنڌ ان ڏينهن مرڪندي، سموري سنڌ ۾ توهان کي ان ڏينهن جيڪي به سنڌي ماڻهو سنڌي لباس پائي نظر ايندا، اهي ائين سمجهو سنڌ ۾ توهان کي دودا، هوشو، هيمون، دولهه دريا خان ۽ ڳوٺن ۾ ٻاگهل ٻايون ۽ سسويون ۽ مارويون تائين نظر اينديون ۽ اسان جي سڄي سنڌ جي جيڪا ثقافتي ويس رڳي سنڌ باقاعدي ڪنوار وانگر نظر ايندي ۽ اهو ڏينهن اسان کي انهي جوش ۽ جذبي خوشي سان ملهائڻ لا اسان ماڻهن کي پنهنجي ريتن، رسمن، تهذيب ۽ تمدن کي اجاگر ڪري ايندڙ نسل کي اسان اهو پيغام ڏيون ته اسان جي ثقافت، اسان جي ٻولي پوري دنيا ۾ رچ ۽ شاهوڪار آهي ۽ ٻولين، ثقافت ۽ ڌرتيء کي زنده رکڻ لا هي ڏينهن جيڪڏهن اسان ملهائينداسين ته انشاء الله نسلن تائين هي اسان جي ثقافت زنده رهندي ۽ اسان جي ثقافت ۾ ڪو به قسم جو ڪو وار ونگو ڪير ڪري نه سگهندو. پروگرام جي آخر ۾ اهو وچن پڻ ورجايو ويو ته سنڌ جا وارث آهيون، سنڌ جي انچ انچ جي حفاظت پڻ ڪنداسين. ڪئميرا مين سجاد شرح محمد اسماعيل سان گڏ Asad Shah, Awaz T V news, Khipro. اوهو جمالو سنڌ جو جمالو. او منهنجو کتي آيو خير سان منهنجو کتي آيو خير سان.